السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، میرپور کوٹلی روڈ، نیو ٹاؤن چکسواری مین گیٹ۔ ناظرین، 17 جولائی سن 2024 نی ویڈیو ہے۔ تقریباً ناظرین صبح 10 بجے کے 10 منٹاں بنائی ہے۔ باقی ناظرین، ویڈیو بنانے نا اصلی مقصد یہ ہے، تساں تکیا ہوسی 5 جولائی جڑی سن 2024 بارش ہوئی ہے، اسی وجہ تو شیٹاں تھلے لگیاں ساں، سیم یا جی جگہ لگیاں، او بھجی ٹٹی گیاں۔ لیکن ناظرین، اسی وجہ کیا ہوئی سکنی ہے؟ یا ناظرین کم ناقص ہویا یا مٹیریل صحیح استعمال نہیں ہویا۔ باقی ناظرین، میں اصلی ویڈیو بنانے نا مقصد یہ ہے ناظرین، جڑے تھلے بکریاں بیٹھیاں، کتنی نہیں بکریاں بیٹھیاں۔ ظاہر ناظرین، اگر کوئی اتھے بکری نقصان ہونی ہے سڑکے پر، کوئی گڈی چڑھی جانی یا کوئی موٹر سائیکل چڑھی جانا، اس نا ذمہ دار کون ہے؟ تے باقی ناظرین، اے ٹائلاں لگیاں، او وی تکو۔ تے باقی ناظرین، ٹرک وی سٹی نے مین گیٹے اگے کھلتے آں۔ کیا ناظرین، اے ٹرکاں نا اڈا ہے؟ نیو ٹاؤن چکسواری انتظامیہ کی نہیں بولنی؟ اتنا پیسے لائی کے، لکھاں روپے لائی کے ناظرین، مین گیٹ تیار ہویا۔ باقی ناظرین، تساں تکی سکنے ہو، اگر ٹرک اگر کھلتے ہوئے مین گیٹے اگے، لوکاں اے نہیں پتہ لگنا سٹی کدھر ہے، اے ٹرکاں نا اڈا لگنا ہے۔ تے باقی ناظرین، میں صرف اتنی انتظامیہ گزارش کرنا، خدارا اے نیو سٹی نے مین گیٹ تیار ہوئی رہیا، اس نا وی کم تکو صحیح غور نال۔ پہلے ناظرین تریڑاں پینا شروع ہوئی گئیاں، او وی تکسو تساں چکے ہو۔ تے باقی ناظرین، اللہ تعالیٰ اگے یہ دعا کرنے آں، اللہ تعالیٰ ہر بندے کی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے توفیق عطا فرمائے۔ میکی پتہ ہے ناظرین، جنہاں کم کیتا ہے انہیں کی ماڑے پر غصہ چڑھنا ہوسی بہوں سارا، بھئی اے ساڑے پول کھولنا جانا۔ لیکن انشاءاللہ ناظرین، میں تے کسے بندے کولوں ڈرنا اللہ تو سوائے، کیونکہ ماڑا مشن ایک ہے، حق سچ دسنا، بولنا۔ تے باقی ناظرین، میں وی انسان ہاں، انسان غلطی نا پتلا ہے، غلطی ہوئی سکنی ہے۔ لیکن ناظرین، جیڑے سامنے کم دسنا سی، دو نمبر کم ہویا، اس کی میں عوام نے سامنے دساں انشاءاللہ۔ جیڑے ناظرین لکیراں لگیاں ساں، او وی دو نمبر لگیاں ساں پہلے۔ پھر میں ڈی جی صاحب کی گزارش کیتی سی، جے تھانے کول سیکٹر اے سی، اتھے خالی بوشیاں لائیاں ساں۔ جس ٹائم ناظرین میں او ویڈیو بنائی ہے بوشیاں نی، اس ٹائم ماڑے بھائی کی ٹھیکیدار صاحب فون کری کے آخنے آں کہ صبر شیراز دوئی پارٹی نا موقف نہیں گھندا، اے اساں فلنگ کری رہے آں۔ میں آخیا ایک مشین نڑی لگی ہے، اے ناظرین تساں تکی سکنے ہو تریڑاں۔ اچھا ناظرین، گل وچوں میں تھوڑی کٹی اوڑی ہے، او بھائی فلنگ کری رہے۔ میں آخیا ناظرین تکو آلریڈی مشین ہونی ہے تھلے، یہ لائننگ لانی ہے اس کی، او گرم کرنی ہے، اس نے حسابے نال مشین خود فلنگ کری ہونی ہے۔ اے تے چلو کوئی ٹائم ناظرین میں برداشت کری کہ جس ٹائم یہ کم کری رہے سن ناظرین، پھر میں ویڈیو بنائی سی، ڈی جی چوہدری منشا خان کی میں گزارش کیتی سی کہ خدارا اے جڑے کم ہوئی رہے دو نمبر، انہیں درست کرو۔ پھر ناظرین کچھ دناں بعد دوبارہ ویڈیو بنائی ہے، اس نے وچ وہ کم ہوئی گیا سی دوبارہ، بڑا اتنا ٹھیک نہیں ہویا، بڑا گزارا ہوئی گیا سی۔ تے باقی ناظرین تساں تکی سکنے لائٹاں مائٹاں لگیاں جڑیاں، او وی تقریباً کریک ہوئیاں، کچھ بھجیاں۔ میں صرف یہ پچھنا چاہنا، وہ لکھاں کروڑاں روپے لئی کے ٹیکس عوام نال اگر ٹھیکیدار کم دو نمبر کرسی، اس ٹھیکیدار کی کم دینے نی ضرورت کون پھر؟ ناظرین، ایک جا کمپلین نہیں، ہر جا ناظرین، گزشتہ کوئی دو ترے دن پہلے میں ویڈیو بنائی سی، کنیلی مقام، اتھا وی ناقص مٹیریل بائی رہے سی۔ جیڑا بندہ لیبر لائی لگی سی، او خود آنے سے ریتا نہیں سائی۔ پھر ناظرین، تساں تکی سی ویڈیو، اے ٹرک وی نظر آئی گئی سی سامنے سامنے۔ تے میکی پتہ ہے ناظرین، تے ہر بندہ جیڑا ماڑی ویڈیو تکنا، کیڑا خوش ہے، کیڑا نہیں خوش، جیڑے اوورسیز بھین بھائی، او وی تکنے ہوساں، بھئی اتھا جے ٹھیکیدار بنتے آں کہ اساں وی جے ٹھیکیدار اگر انگلینڈ لبھی جاں، تے اتھا وی کم اگر دو نمبر یہ جے آں، تے تریے جیڑا بینڈ ہوئی جاں۔ تے باقی اللہ تعالیٰ کی یہ دعا کرنے آں، اللہ تعالیٰ انہیں ہدایت دے، تے نیک نیت نال کم کراں۔ پیسے ناظرین، ہر بندہ کم بچانا ہوئے، کم کراں، پیسے بچاؤں۔ لیکن ہن اگر کروڑ ٹھیکہ ہوئے تے کوشش ہوئے، پیسے بچانے آں، کھلے اس نظام نہیں چلنا۔